خبر. Не дейбиз, ушу Афганстан элине чоң рахмат, ушундай кылып жакшы алакан тосуп, бизди тосуп алганына ыраазычылык билгизебиз. Аллахым, тынччылык болсун. Афганстанда эч качан آقا چاورا بانگ گپ. Афганстанда эч качан жамандык болбосун, ар дайым тынчтык болсун. Афғонистон میگه آرامی. Келип жүрө берели, рахмат. بازی افغانستان بگو چطور بود امروز؟ Кандай улат? Аскаров Аскат, Афганистанга келдик, жакшы оюн болду. Сонун экен. Дагы тынчтык болсо көп көп келип турабыз. بخیر باشید. تشکر از شما هم، تشکر از بیننده. خیر ببینید. تشکر، تشکر. بازی میان بدخشان و تخار، اولین برداشت و با هم مرور بکنیم اینجا چه اتفاقی رخ داد. داستان گساله را برداشت و اینجا دفاع اتوبوسی انجام گرفت روی داستان رسلانوف و اسب هم زیر گرفت داستان را. انشالله که مشکلی برای این پهلوان پیش نیامده باشه. پهلوان مرور بکنیم، داستان با این تاکتیک گساله را برداشت، در ادامه سبقت. و سال آغاز بازی میان تیم‌های بزکشی بدخشان و تخار. صبر کنیم، صبر کنیم، صبر کنیم. بازی سر است، بازی سر است. چاپ. و سال آغاز بازی میان تیم‌های بزکشی بدخشان. بلکه گپ نزنیم. و سال آغاز بازی میان تخار. صبر کنیم، صبر کنیم، صبر کنیم. بازی سر است، بازی سر است. چاپ.